يار سڏائي سڀڪو، جاني زباني، آهي آساني، ڪم پئي ڪل پئي. دوستيء جو سرڪل سڀ ڪنهن وٽ تمام وڏو هوندو آ ۽ هڪ ٻئي سان دوستيء جو دم سڀڪو پيو ڀريندو آ. پر پوء پنهنجي دوستيء جي سرڪل ۾ ڪهڙا سچا کرا دوست آهن ۽ ڪهڙا ڪٽي کائڻ وارا آهن، ان جي خبر ڪيئن پئي؟ لطيف سائين چيو ته، آهي آساني، ڪم پئي ڪل پئي. جڏهن ڪنهن ۾ ڪو ڪم پئجي وڃي، جڏهن ماڻهوء تي ڪا مهل اچي وڃي، ڪا ايمرجنسي اچي وڃي، پوء توهان کي پنهنجي دوست جي سچائيء جي خبر پئجي ويندي هلي. هونء ته سڀڪو پيو دوستيء جو دم ڀريندو آ، پر جڏهن مهل اچي وڃي ته پوء ڪو ڪو پڄندو آ، سڀ نه پڄندا آهن. سڻي سڏ پرينء جو، وانگي جي نه ورن، ڪوڙي دعويٰ دوستيء جي، ڪڄاڙي کي ڪن.